ناظرين توهان سان بريڪنگ نيوز شيئر ڪندا هلون ڊاڪٽر ذوالفقار علي مرزا جو ويجهو ساٿي district council member Haji Mukhtiar Pitafi Pakistan Peoples Party ۾ شموليت جو اعلان ڪري چڪو آهي. جي ناظرين هڪ ڀيرو ٻيهر توهان کي ٻڌائيندا هلون ته ڊاڪٽر ذوالفقار علي مرزا جو ويجهو ساٿي district council member Haji Mukhtiar Pitafi Pakistan Peoples Party ۾ شموليت جو اعلان ڪري چڪو آهي. ڪراچي ۾ پاڪستان پيپلز پارٽي جي اڳواڻ فريال ٽارپور سان ملاقات ڪري حاجي مختيار پتافي مرزا گروپ کان عليحدگي جو اعلان ڪري پاڪستان پيپلز پارٽي ۾ شموليت ڪئي. انهي موقعي تي پاڪستان پيپلز پارٽي جا اڳواڻ district chairman Ali Asghar Halepoto, M N A Kamal Khan Chang, M P A Bashir Ahmed Halepoto, M P A Mir Allah Bakhsh Khan Talpur, Gul Muhammad Jakhrani, Haji Ramzan Chandio, Sain Bakhsh Jamali, Fida Hussain Mandhro ۽ ٻيا اڳواڻ موجود هئا. ناظرين توهان سان بريڪنگ نيوز شيئر ڪندا هلون ڊاڪٽر ذوالفقار علي مرزا جو ويجهو ساٿي district council member Haji Mukhtiar Pitafi Pakistan Peoples Party ۾ شموليت جو اعلان ڪري چڪو آهي. جي ناظرين هڪ ڀيرو ٻيهر توهان کي ٻڌائيندا هلون ته ڊاڪٽر ذوالفقار علي مرزا جو ويجهو ساٿي district council member Haji Mukhtiar Pitafi Pakistan Peoples Party ۾ شموليت جو اعلان ڪري چڪو آهي. ڪراچي ۾ پاڪستان پيپلز پارٽي جي اڳواڻ فريال ٽارپور سان ملاقات ڪري حاجي مختيار پتافي مرزا گروپ کان عليحدگي جو اعلان ڪري پاڪستان پيپلز پارٽي ۾ شموليت ڪئي. انهي موقعي تي پاڪستان پيپلز پارٽي جا اڳواڻ district chairman Ali Asghar Halepoto, M N A Kamal Khan Chang, M P A Bashir Ahmed Halepoto, M P A Mir Allah Bakhsh Khan Talpur, Gul Muhammad Jakhrani, Haji Ramzan Chandio, Sain Bakhsh Jamali, Fida Hussain Mandhro ۽ ٻيا اڳواڻ موجود هئا.